توشہ خانہ کیس ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ نیمگ ءَ داں 9 مارچ ءَ عمران خان ءِ ادارکی ضمانت منظور۔ اسلام آباد ہائی کورٹ ءَ عمران خان ءِ دزگیری ءَ پیسر ضمانت ءِ درخواست گوشدارگ ءِ واستہ مقرر کنگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءَ کیس گوش داشتگ ءُ کیس گوشدارگ ءِ نیام ءَ عمران خان ءِ گوارزھگ حسان نیازی آمدگس ءِ ڈن ءَ روگ ءِ کڈنی داتگ۔ مسلم لیگ نون ءِ سینئر نائب صدر مریم نواز ءِ ہلاف ءَ بغاوت ءِ مقدمہ درج کنگ ءِ درخواست گوشدارگ ءِ واستہ مقرر۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ سکھر ءَ پی ٹی I ءِ ضلعی صدر ایڈووکیٹ ظہیر بابر ءَ مریم نواز ءِ ہلاف ءَ درخواست جم داتگ۔ درخواست ءِ سرا ایس ایس پی سکھر، ڈپٹی ڈائریکٹر سائبر کرائم ءُ ایف آئی اے ءَ نوٹس دئیگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ جوڈیشل کمپلیکس ءِ پروشت ءُ پروش کنگ ءِ سرا مقدمہ درج کنائینگ بیت۔ اسلام آباد ءِ جوڈیشل کمپلیکس ءِ پروشت ءُ پروش کنگ بوتگ، ہما کہ گنڈہ گردی کتگ، آیانی ہلاف ءَ مقدمہ کنگ ءُ دزگیر کنگ بنت۔ گوستگیں روچ ءَ بیگواہ بوتگیں محمد مزمل ءِ کہول ءَ پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کتگ ءُ گوشتگ کہ 26 فروری ءَ مزمل مئے دیم ءَ چست کنگ بوتگ، منی دست ءَ موبائل ہم پچ گرگ بوتگ۔ آہاں منی چکانی نام جست کتگ ءُ ابید لیڈی کانسٹیبل ءَ مئے لوگ ءِ تہا پترتگ ءُ آہاں مارا کم شرپ کتگ۔ صحبت پور ءِ نزیک ءَ موٹر سائیکل ءُ ٹرک ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ موٹر سائیکل سواریں زالبول ءَ ہوار سئے مردم بیران بوتگ۔ بیران بوتگینانی تہا 8 سالی چکے ہم ہواریں ءُ یک زالبولے سک ٹپی بوتگ۔ صحبت پور ءِ دمگ عبدالحمید کڑوہ ءِ نزیک ءَ ٹرک تیز رفتاری ءِ سبب ءَ گوں موٹر سائیکل ءَ مان اتکگ۔ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءِ لوگ بانک بشرا بی بی ءِ دزگوار فرح گوگی ءِ ہلاف ءَ کرپشن ءُ منی لانڈرنگ ءِ مقدمہ۔ ایف آئی اے ءَ فرح گوگی ءِ ہلاف ءَ منی لانڈرنگ ءِ مقدمہ درج کنگ ءُ پٹ ءُ پول بندات کنگ بوتگ۔ زانگ بہ بیت کہ 16 فروری ءَ ایف آئی اے ءَ منی لانڈرنگ ءَ فرح گوگی ءُ آئی ءِ لوگ واجہ احسن جمیل گجر نوٹس داتگ اَنت۔ مستونگ ءَ وردنی چیزانی نیاد ءِ گیشی ءَ پد نوں شیر ءِ نیاد ءَ ہم مزنیں کساسے گیشی۔ شی سبب ءَ مہلوک تکانسر ءُ مہلوک ءِ گوشگ اِنت کہ شیر ءِ نیاد ہمک روچ گیش بوہگ ءَ اِنت۔ پرائس کنٹرول کمیٹی ءُ انتظامیہ شیر ءِ نیادانی گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ خاران ءِ نمک پاس روڈ سرکار ءِ نادلگوشی ءِ سبب ءَ ناسرجم، دگ ءِ نیم بندگ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ اے دگ ءِ سرا کروڑ ءَ کلدار ہرچ ءُ درچ کنگ بوتگ۔ مہلوک ءَ گوں سرکار ءَ لوٹ کتگ کہ دگ سرجم کنگ بہ بیت۔ شہداد کوٹ شہر ءِ تہا دگ ہم پرشت ءُ پروش اَنت ءُ گیشتریں دمگانی نشان ہم نیست اِنت۔ بازیں دمگ ءَ دگ پروشتگ اَنت، چریشی سبب ءَ ہمک روچ ٹریفک ءِ ویل پیش کایاں۔ دگانی پروشگ ءِ سبب ءَ مہلوک روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ اِنت۔ حیدرآباد ءَ دگہ چیزانی وڑا کریم پاؤڈر، شیونگ کریم ءُ حجامہ ءِ دگہ چیزانی نیاد ءَ ہم مزنیں کساسے گیشی۔ اے چیزانی سرا بازیں ٹیکس جنگ ءِ سبب ءَ حجامانی کاروبار ہم اثرمند اِنت۔ حجام دکاندارانی گوشگ اِنت شیونگ کریم ءُ اے دگہ چیزانی نیاد گیش بوتگ اَنت، بلے کسٹمر زر دئیگ ءَ تیار نہ اَنت۔ جیکب آباد تھانہ ءِ پنو ءَ بھٹی ءِ جرم ءَ ہواریں مردم ءُ پولیس ءِ نیام ءَ تیرگواری، سئے ڈونگ جنگ بوتگ ءُ سئے ڈونگ جستگ اَنت۔ پولیس ءَ جرم ءَ ہواریں مردمانی موجود بوگ ءِ سرا چھاپہ جتگ، شی پد پولیس ءِ سرا ڈونگاں تیرگواری کتگ، سئے ڈونگ جنگ بوتگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ناشرکاری گرودار ءِ آمدگس ءُ بینکنگ کورٹ ءَ پیش بوتگ۔ ممنوعہ فنڈنگ کیس ءُ اے دگہ مقدمہ ءَ آئی ءِ ضمانت منظور بوتگ اَنت۔ عمران خان اسلام آباد ءَ سر بوتگ، کارکناں موٹروے انٹرچینج ءَ عمران خان وش اتک کتگ۔ عمران خان کاروان ءِ دروشم ءَ جوڈیشل کمپلیکس ءَ سر بوتگ۔ بینکنگ کورٹ ءِ زالبولیں جج رخشندہ شاہین ءَ ممنوعہ فنڈنگ کیس ءَ عمران خان ءِ ضمانت ءِ درخواست ءِ سرا فیصلہ محفوظ کتگ ءُ آئی ءِ ضمانت منظور کتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ اسٹاف لیول ءِ کولبند اوشت ءِ آماچ۔ بنشون ءِ ردا گوستگیں روچ ءَ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ گپ ءُ تران نہ بوتگ۔ نوں گپ ءُ تران 2 مارچ ءَ دوبر بندات بوگ ءِ گمانی۔ لین ءِ بلانی دوبر گرگ ءَ پد مذاکرات بندات بیت۔ بنشون ءِ رد ءَ وامانی بحالی ءِ پروگرام ءِ واستہ I am F ءِ بازیں شرطانی سرا عمل درآمد بندات بوتگ۔ پی ٹی I راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ پنجاب ءُ کے پی کے ءِ گچینکاری ءِ بابت ءَ اچ وت زرتگیں نوٹس کیس ءِ فیصلہ مروچی کیت۔ صدر مملکت ءِ وکیل سلمان اکرم راجہ، فاروق ایچ نائیک ءُ اٹارنی جنرل ہم وتی دلائل ءَ دیاں۔ پنجاب ءِ ادارکی سروزیر محسن نقوی ءَ گوشتگ کہ نگران سرکار چہ گچینکاری ءَ تچگ ءَ نہ اِنت، وہد ءِ پرما کیت گڑا پلگاری گچینکاری کنائینگ باں، پلگاری گچینکاری کنائینگ مئے ذمہ واری ایں۔ عمران خان اے وہد ءَ زمان پارک ءَ موجود نہ اِنت، پمشکا سیکیورٹی دور کنگ بوتگ۔ عمران خان لاہور ءَ واتر کیت ءُ سیکیورٹی معاملہ ءِ سرا دوبر چاری کنگ بیت۔ مقبوضہ کشمیر ءَ ہندوستان ءِ زوراکی ءِ سبب ءَ یک دگہ کشمیری ورناہے بیران بوتگ۔ ضلع پلوامہ ءَ ہندوستانی فوج ءَ تہی ءُ دری راہ بند کتگ ءُ لوگ لوگ ءَ سرچ آپریشن کتگ، چادر ءُ چار دیوالی پادمال کنگ بوتگ۔ زالبول ءُ چک کم شرف کنگ ءُ کماش لٹ ءُ کٹ کنگ بوتگ اَنت۔ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ لس گچینکاریانی تاریخ ءِ گیشینگ ءِ واستہ سپریم کورٹ آف پاکستان ءَ اچ وت زرتگیں نوٹس کیس گوشدارگ ءِ نیام ءَ چیف جسٹس ءَ گوشتگ کہ ادارکی سرکار ءِ تعیناتی، گچینکاری ءِ تاریخ ءِ سرا گورنر ہچ ایڈوائس ءِ پابند نہ اِنت۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ پنچ باسکی بینچ ءَ کیس گوش دارگ ءَ اِنت۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ ما سیاست ءَ پہ سیاست ءَ بزوریں، سیاست ءَ پہ دژمنی ءَ مہ کنیں۔ میر محمد علی رند اگاں اپوزیشن ءَ بوتگ یا اقتدار ءَ بوتگ، مئے آئی ءَ گوں براتی سیادی بوتگ۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ شنگھائی تھر کول پاور منصوبہ ءِ لین ءِ پیداوار بندات بوتگ۔ اے منصوبہ 1320 میگاواٹ ءِ منصوبہ اِنت۔ تھل نوا ءِ 330 میگاواٹ ءِ منصوبہ ہم سرجم بوتگ۔ شنگھائی ءِ تھر کول منصوبہ ءِ لین ءِ پیداوار ءِ بندات بوگ ءَ چہ نواز شریف ءُ بے نظیر ءِ واب سرجم بوتگ۔ ہرنائی ءِ خوست کوئل مائنز ءِ ایریا ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ کوئلہ ءِ کہن ءَ کار کنوکیں سرا تیرگواری ءَ چار کہنجن بیران ءُ سئے ٹپی بوتگ اَنت۔ لیویز بنشون ءِ ردا ہرنائی ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ پد آہاں کوئلہ ءِ 11 کہن مان داشتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ نیزگار ءُ غریبیں پوریاگرانی کشندہ انسان گوشگ ءِ لائق نہ اَنت۔ ہرنائی ویل باز دل پدردی ویلے، ما اے ویل ءَ ترندیں لبزاں گوں ایر جنیں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ نواز شریف ہمک روچ مریم نواز ءِ ہمراہی ءَ ہمک روچ آمید گس ءَ پیش بوتگ، گڑا عمران خان، بشرا بی بی ءُ فرح گوگی پرچا پیش نہ باں؟ عمران خان پرچا دزگیر کنگ نہ بیت؟ عمران خان جیل بھرو تحریک ءِ شوق پورا بوتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ وڑا پی ڈی ایم ہم بے سوب بوتگ، نیزگاریں مردمانی واستہ نوں زند گوازینگ جنجالے جوڑ بوتگ، نوں چکانی وانینگ ءُ ورگ دیگ جنجالے جوڑ بوتگ۔